ومنفس قدوس أحدو أملاك ሊቃውንተ ቤተ ክርስቲያን አቦታት ቀሳውስት ናይ ቤተ ክርስቲያን ኳክብ ዝኾንኩም ዲያቆናት አቦታት አደታት አሕዋጣሓት ከሙን እግዚአብሔር ዘፍቅረኩም ሕፃናት ከመይ ሓዲርኩም ከመይ ኣለኹም ከመይ መጺኹም አሜን ቅዱስን ሓያልን ብሩኽን አምላኽና እግዚአብሔር كم بزحي حاتياتنا أبسنان كي سبسبة نابزي قدوس ساعتن قدوس علتن سلازا أخا خبرنا سمع ملاخنا سم እግዚአብሔር زخبرن زتمسجنن يخون لومي كمنا እግዚአብሔር أملاخنا قدوس فقاد نازع علت زملكت أملاخنا እግዚአብሔር كمهرنا إمو كمتي قدوس حواريا أولس زبلو أحواته متان كي تفقسي نابت زبهالكم أستبهلو كم زبالة لمون እግዚአብሔር نعاي بدوي نعاخم دما بخفكم كمركم تدالي سلازلو نحناون نግዚአብሔር قالون مسمع لبنا بمخفات نتزوهابنا كل قال أب لبنا بمحدار كنقبلو أملاخنا እግዚአብሔር يدقفنا እግዚአብሔር السا قهاد يمس وأملاكنا هي يارمم إسات يندد قدميه እግዚአብሔር كمصيو جناخ سقاي بلنيو እግዚአብሔር كمصيو جن كسلاح لا يكون زمص اب قدمي زبالا حوي الله نزق الزيس تزاربو اقدمو كم ولادو اتحزو ناهو سمعناه بإفراتا إنه أب إفراتا رخبنا يو إلوز الزمرة كابن السنة أتحيزو فقر እግዚአብሔር زنبرو حيل እግዚአብሔር بمحدار نتن نموغاسي وكبل علم زمصو أنابس يخون أنابر بإيلو النحن قزقتل زنبرة كاب كل أبليسون እግዚአብሔር زفكر زنبرة እግዚአብሔር برهانين مدحانيتين يو كامن دايز فرح እግዚአብሔር حيل يوتيو كامن كيسنبد سب كنتا كي جبرننا بلد زمر زنبرة بزعبات انقى تقليصلون بحرني رؤية وقوية ويردانوسني قبع دهريه ويلو الزمر زنبرة ازخي اكل كسا عرقوتو زاكل ارق እግዚአብሔር بيبابيه واغزينا بك على قرن زمرو لاغزيابير زمرو زمرو لنغوسنا زمرو እግዚአብሔር بدهاي عللت عرقه نግዚአብሔር زمرو نግዚአብሔር አመስግኑ እና በለዝ ዝምር ዝነበረ ካብ ኩل አብሊፀን ዝሪኦ ኣብ አፍ ደገ ቤትካ ሓላው ደገ ሙኻን ሕሸና በለዝ ዝምር ዝነበረ ናብ ቤት እግዚአብሔር ንኸይድ መስበሉኒ ተሓጎስኩና በለዝ ዘመረ እዚ ዘማራይ ዳዊት እዩ ዳዊት ኣብ ግዜ ንስነቱ ንግዚአብሔር ዘፍቀረ حالنا እግዚአብሔር እዩ ስም እግዚአብሔር ክዋረድ ከመይል እዝነይ ስቕ ይብል ኢሉ ነተሐያል ዝነበረ እስራኤል ስሙ ከልዕሉን ከለው ዝርዕዱ ዝነበሩ ጎልያድ ዝተባህለ ንዑ ግን በሓንቲ እምኒ ሰዓረ ዳዊት እዩ እዚ ዳዊት ሎም እንታይ ይብላሎ እግዚአብሔር ሰጋሃደ ይመጽእ እግዚአብሔር ክመጽእ እዩ ግን ኣኸሰላሕ ኢሉ ኣይኮነን ዝመጽእ ኣቐዲሙ እኮ መጽእ ነይሩ ኣቐዲሙ ብስጋ መጽእ ነይሩ بسقا دنجل ماريام مزنيرو بتحتنا تقليص نيرو أبوتاتهم بزعباز زميرهم بزعباز أمسجينهم بزعبازون أمسجيرهم يوم نبيات أقدمهم ريوم يوم اسم بقى صوها منفس ها اسم بقى صوها منفس رئي ونبيات لأግዚአብሔር وتناصروا قص بقص أقدمهم نبيات لأግዚአብሔር منفس بمنصح ريوم يوم قص نقص دما ريوم يوم داو انه يوحنس وانجيلاون زميرو قاي اب وانجيل تقيسوي انتايلو وزرئناه باينتنا وزطيقناه وزغسساه ادوينا وزرئناه باينتنا باينتنا زرعنايو بايدنا زداسسنايو قال هيوت رئنايو تغليصو حج مصيو ለእግዚአብሔር ሰአልቦ ዘርእዮ ግሙራ
الله ولد واحد زهالو استثنابه وتنغرنا نغزي ابير حدا كو زرعيو يلبون انتخونه جن اتابع فابو زل حدا ودون تاغيرون نسو اغيد وي سلستغليصيو እግዚአብሔር ከመጽዩ ኩለር ተባይል ዝነበረ መጽዩ ኢል ወንጌል ይነግረናል ማለት ነው ዳዊት ድማ ዝኹልከ አኽሎም በዝራይ ብቅዕኒዩ አርገ እግዚአብሔር በይባቤ እግዚአብሔር ብዕልልታ አረገ አሪጉ ሱቅ ዝብል አይኮነን ሕጁን ከመጽን ከለ ግን ብትሕትና አይኮነን ብምንታይ ዳ ዝመጽእ አቅኙ ዝባላ ሐውለዎ ሰላሂላ አይኮነን بجرما ملكوتو بكبب تسبقتو بملاك تعجب يزمص كمصن كل قدمي دوت بالنفس يلا كل نفسي رعد ادس لولادا بخات تسمعن بزعبا ولادا وند هي بالله ادون بزعبا ولادون بزعبا اديا ابو بزعبا ولدو زفلط يلن كل يرعد اقمي دما رعرعنا بل يقوم اتا معالتي اجن كلاتنا نرينا كريان كلنا اجن انت بحاطيات انت بصدقي ابقني يكون قومينا لومي ندالو لساعتي معناته نتقالو خصمعون كلهم سي كمتم مسوم زي حبره قالو خصمعون كلهم لبهم ايته تر تبهيلو قال እግዚአብሔር ናይ ንስሐ ሰሚዕና ክንዴ ንዝአክል ተነስሕና ብዛዕባ ቅዱስ ቁርባን ተነጊሩና ዝቆረብና ሰባት ክንዴኖቲና ብዛዕባ ፍቅር ተነጊሩና ዝተፋቀርና ሰባት ክንዴኖቲና ተማዓልትክን ክትገሃድያ ተማዓልትክን ክትመጽያ كم زلومي بتاريخ نزارب ولا زلنا بتاريخ كوين استرف هايكونن أولس انتايلون كلاتنا انت سناي الزجبرة يخون كفو الزجبرة أقرمي منبر فردي كريستوس بجدك نجهدي نايلو كلا قرنت اسمه رفع مش تقطر تشعات تكسر عشرة تزلم سلسلة أقرمي زي أبير كنجهدي نامهم بشلت الناس هايكونن بشلت الناس زي كونه باللمد زي كونه بمنفسه ونت نجوعاز لو من أبيت كريستيان بلمدي هن كيد نخون نقدسه بلمدي نمسكونه بلمدي نملالسه بلمدي نصليه بلمدي مسيح خابز بلمدي كل بلمدي كون يخليو እግዚአብሔር ግን ናይ ልምድ አምላክ አይኮነን እታ ቀዳመይት ፍቅርኻ በመሕዳካን ተገረልካ ለሆን ነትናይ ኤፌሶን ሊቀጳጳስ ዝነበረ ዝሓትቶ ሓንትኮ እቲ ዝነበረ አገልግሎት አይቋረጽን ግን ታገርዎ ልምዳው ኮይኑ ማለት እዩ ጎይታ ተቆም እታ ቀዳመይት ፍቅርኻ በመሕዳካን ተገረልካ ለሆን ፈሪደልካ ለሆ ስለዚህ እግዚአብሔር ናይ ልምድ አምላክ ናይ ልምድ አምላክ ዘይኮነሲ ናይ ርድኢት አምላክ እዩ ስለዚህ ጎይታ ከመጽዩ ጎይታ በዓሉ እንታይ ኢሉና ብዛዕባ ምጽአቱ ከነግረና እንከሎ ኣብዚ ወንጌል አቀድሙን ከም ዝተነበ ብፍላይ ካብ ቁጽር 14 እንታይ ይብል እቲ ብነቢይ ዳንኤል ዝተነገረ ናይ ጥፍኣት ርክሰት ኣብታ ቅድስ ስፍራ ቆይሙ ምስራኣኹም እቲ ዘንብብ የስተውዕል እቶም ኣብ ይሁዳ ዘለዉ ናብ እምባታት ይህደሙ እቲ ኣብ ዝባን ናሕሲ ጸንሐ ኸኣ ኣብ ቤቱ ንዘሎ ክወስድ ኣይውረድ እቲ ኣብ ግራት ጸንሐ ድማ ክዳኑ ክወስድ ኢሉ ንድሕሪት ኣይመለስ በተን መዓልታት እቲኣተን ንጥኑሳትን ንመጥበውትን መጥበውቲ ህፃናትን ወይልአን ህድማኹም ብኽረምቲ ወይ ከዓ ብዕለት ሰንበት ምእንቲ ኸይከውን ጸልዩ ከመይ ሽዑ ካብ መጀመርታ ዓለም ሒዙ ክሳዕ ሎሚ ዘይኮነ ድሕሪ ሕጂ ከቶ ዘይከውን ብርቱዕ መከራ ክወርድ እዩ እተን መዓልታት እቲኣተን ዘይሓፅራ እንተዝኾናስ ስጋ ዝለበሰ ዘበለ ኩሉ ኣይምድሓንን ነይሩ ግናኸ እተን መዓልታት እቲኣተን ምእንቲቶም ሕሩያት ክሓፅረየን ሽዑ ዝኾነ ሰብ ክርስቶስ እንሆ ኣብዝሎ ወይ ከዓ ኣብትሎ እንተበለኩም ኣይትእመኑ ምኽንያቱ ሓሰውቲ መሲሓትን ሓሰውቲ ነቢያትን ክለዓሉ እዮም እንተተኸኣሎምስ ነቶም ሕሩያት ከይተረፈኳ ከስሕት ንምስሓት ዓብይ ምልክታትን ተኣምራትን ክገብሩ እዮም እነሆ አቀዲመ ነጊረኩም ኣለኹም እምበኣር እነሆ ኣብ ምድረ በዳ ኣሎ እንተበልኹም ናብኡ ኣይትኺዱ እነሆ ኣብ ውሽጢ ቤት ኣሎ እንተበልኹም ኣይትእመኑ ከመይሲ መብረቕ ካብ ምብራቕ ወፂኡ ክሳብ ምዕራብ ከም ዝርአ ምጽኣት ወዲ ሰብ ድማ ከምኡ ክኸውን እዩ ገንቢ ኣብ ዘለዎ ኣሞራታት ከዓ ኣብኡ እዮም ዝእከቡ ድሕር ናይተን መዓልታት እቲኣተን መከራ ብኡ ንብኡ ፀሓይ ክትጽልምት እያ ወርሒ እውን ብርሃና ኣይክትብን እያ ከዋኽብቲ ካብ ሰማይ ክወድቂ እዮም ሓይልታት ሰማያት ድማ ክናወፁ እዮም ሽዑ ከዓ ምልክት ወዲ ሰብ ኣብ ሰማይ ክረአዩ እነሆ ድማ ኩሎም ኣብ ዓለም ዘሎ ወገናት ወዲ ሰብ ብሓይልን ብዓቢ ክብርን ብደመና ሰማይ ክመጽእ ምስ ረኣይዎ
كبخيهم نسون ملاخت برتع دمص ملخت كلكم نستاتهم دمان حرياتو كاب حاده وسن سماي كسبت حاده وسن سماي كاب 4 مأذن ككبوم ايوم مسلاو كاب امبلس تمهارو ጨንፈራ مسلم لما ቆጽላውን مسططع حاجاي كم زقربه تفلط يخم كم خا نسخاتكم نز كل ነገራት እዚ مسرعكم اب اف دغ كم زقربه فلطو እዚ ነገራት እዚ كله كسع زفصم እዚ ወለዶ እዚ كم زي حلف بحقي ابلكم ኣለኹ ሰማይን ምድርን كحلف እዩ ቃሌ ግና አይ كحلفን እዩ ጎይታ ነዚ ቃል እዚ ዝነግረና ዘሎም كل ساعة دلوات كوينا خنصنح مالته بغزي انه ما ايك ورد كلهم يواسوبن يرم يوسوبن يرم يتعاتاتون يرم علتاو نابرا يغبرن يرم ناي غويتا مصاتن كابز زغدد سلاز ندالو لساعات معاسين عندالو زغبانا ندحنا لان ساعات كو حج كو يا دحر حانت دقيقه وانتي كم نخنا يفلطن سب دقيس زموت يلن هاند بزموت يلن አለኮ ስለዚህ ንወድ ሰብ ክልተ ምጽአት ዘለዎ ንዓና ማለት ነው ሓደ ናይ ግልና ዝኮነ ናይ ባዓልና ምጽአት አለና ማዓስ ከም ንኸይድ አይንፈልጥን እቲ ኻላይ ድማ ናይ ጎይታ ምጽአት ናይ ኩላትና ዝኮነ አለና ስለዚህ ንነቅሓሉ ሰዓት ንትንሳአሉ ሰዓት ምስ እግዚአብሔር ንነብረሉ ሰዓት ሕጂ አረጋ መንፈሳዊ ሰባላ አቦ እንታይ ይብል ወፍጥረትኒ ትርእዮ ለፈጣሪሃ ከዊኖ በመጠነ ቆማ ንፈጣሪ ነቱ ጎይታ ድማም በመጠን አካሉ በመጠን አካላ በመጠን ፍጥረታ ክትርእዮ ያ እዝሎ ምን ዛረበሉ ዘለና ማለት ነው ጎይታ ከመጽን ከለ ሁላት ነህርዮ ኮይና ግን ሽዑ ንኸይና ሓፍር ተማልኮ ቤተክርስቲያን ይመላለስ ነረ ኣብ መድረኽ ወጽኮ ቃልካ ይነግር ነረ አይድሕነና ንዚ ቃሉ ስለዚ ነገርካ ስለስተመላለስካ ንሱ ይኮነ ዘድሕነካ ኣብ መድረኽ ወጽ ስለዚ ማርኩ ንሱ ይኮነ ዘድሕነኒ أنا እግዚአብሔር ዘለረክብ ከመዩ ሕጂ ከምስል ካሊ ይዛረብ ይኸውን ናይ በሐቅ ህይወት ግን ከመዩ ንሱ እግዚአብሔር ዝርኢ እግዚአብሔር ልብን ኮላሊትን ምርምር ሰብ ግን ታይ ዝርኢ በቃ ሰብ ደገ ይርኢ አከራድኑ ይርኢ አዘራርቡ ይርኢ ንሱ ዝፈልጥ ሰብ ልብን ኮላሊትን ምርማር ግን ናይ መን ናይ እግዚአብሔር ስራሒ ናይ እግዚአብሔር ተግባሪ ስለዚህ ቅዱስ ያዕቆብ ዘስሩግ ዝተባለ አቦ ድማ እንታይ ኢሉ አቦታት ክገርመኩም ብጽድቅና ተመላለሱን ከለው ንህይወቶም ግን ከመሐቀተኛ ብምርአይ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቆይማ ከም ዘላ ብምስተውዓል ብራዕዲ ንእግዚአብሔር የመስግን ነይሮም እዚ ቅዱስ አቦ እንታይ ይብል ወአንስ አፈረ እምነ ሰለስቱ ግብራት አነ ግና ካብ ሰለስተ ነገር ፈርህ ኢሉ ቅዱስ እኮ እዩ በረኸት ዝመላሉ እኮ እዩ ኣብ ህይወት አፍሪኮ ትፈልጦ እኮ ኢኻ ወእንፍሪሆም ተኣምሮም ኢሉ ጎይታ እኮ ካብ ፍሬዮም ክንፈልጦም ንኽእል ኢና ናትና ፍርሓትና ሎም እንታይ እዩ ፍርሓትና እንታይ እዩ መንፈሳዊ ዲ ወላ ስጋዊ نفرح الزبزح ነገር ታዩ ካብ ኩናት نفرحን ኩናት ተዋሓደ ኮን ስጋና ነበር ነፍስና ቆቀትልና ይከልኒ ግን ተዋሓደሲ አቀድም ተነይብ ዝነበረ ወንጌል ታዩ ወግእን ወራ ወግእን ታትገብር ይኹም በቃ ሙሉ ዘመንና ኮን ሰምዕ ማዓልታው ዜና ዝንገር ታዩ ዜና ዝከታተል ሰብ ተዳ ኮይኑ ማዓልታዊ ሞት ኣሎ ማዓልታዊ ሰብ ሞይቱ ከም ተኻይዱ ከላት ቃዓታ كل تعلاتات زيناتات كم إيه إذا جن سجاوي أنت وحادث بسجاي قتلنا بمنفس جن أي قتلنا نه حاتيات جن بسجاها بركة يقولون إسحاق تايبن نحات عن جنا سلام يقولون من يبل التحاتيات أب نفسنا خوينا تصادنا مالته مخنيات نحنا بأربعان بسمانة تقبلنا منفس قدس الله سب حاتيات كجبرن كله كسانة يقولون تنسى حزبهم تملس يبلون تسبق المخنيات يجبر دحان كم زي أمس جبركوا وعلى كلو كخمسنا جبروا نسمع كم استباهلهم زنا تزاربوا إذا حاجتنا جبروا صار أمونتي لك النابن جن تسكساسها نعنا يك أبات رلنا مرته بس نجرزي أتى نفس عرفت يا بالله دحر هيدا ما كاب قصة زي عبير ترحى سلازين ندحنا لساعات معاسي حجيو قدس هوارب أولس نتايبن كاب نبي إسحاق وسيلو بزعبة مدحان كزارم كلهم ندحنا لساعات معاسيلوا بقى ثاني ندحنا لساعات لوم زي كنت حجيا سلازي إزعلت إزسو من زي دبر زيت يبان دبر زيت مالت دما بزعبة ناي مساعات زمهارلو قويتاي سلازي كندي سنة بتحلفنا لنا بقى لومي حامشة آتنا مالته
لوم حمساي دبر زيت يبال إذا دبر زيت دما بزعبان هاي قويتا مساعد زنقر يمم نحنا ون نتمعاتو سلزوغن تراي بزعبو كنزارب سلزلنا تراي ويدما بيت كريستيان سلزمس أنا تراي زي كنا هنسمع زقبانا نايب حق أبي وطنا ترجمنا مسك زي أبير كنبر أملاخنا زي أبير يدقفنا نايك زي أبير محرد هيك الدسر إنجل مرام أمالادنت نايك كلهم قدسنا أبواتنا بركاتهم مسكولاتنا يقول وصفات لك زي